ڈیم نے ایریا چ نیلیاں کنکاں نی کٹائی ہوئی رہی ہے، مال ڈنگر کھلنے نی وجہ سوں۔ اے راستہ تساں ویکھی رہے ہوسو کہ اتھوں مال ڈنگر گیا، اس ساری کنک اتھا تباہ کری ہوئی ہے، جس نی وجہ سوں لوک مشیناں کنی تے آئی گئے کھیتاں وچ، او کنکاں نی کری رہے کٹائی۔ اے جا راستہ لگا ہوا ہے، سو اتھا نہ سمجھے کہ اتھا ٹریکٹر پھریا۔ اتھا پھرے مال ڈنگر جیڑے اتھا کنک تباہ کری گئے۔ جس نے اثرات تساں اے دا پاس کری سکنے کہ واقعی اتھا مال ڈنگر پھریا آ۔ اے دا 15 سوں 20 ڈنگر لگے کنکاں وچ اور لوکاں نی کنکاں کری رہے تباہ۔ مالا ڈنگراں نے ڈرا نی وجہ سوں عوام کی کنکاں نی اتنی تاولی آن کہ او کنکاں نی کٹائی دو مشیناں لائی تے کری رہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ رائے پور ڈڈیال آزاد کشمیر چ کنکاں پکی گیاں، اتھا کنکاں نی کٹائی کیتی جائی رہی ہے مشیناں نال۔ او وی جدید اور مہنگی مشیناں نال کنکاں نی کٹائی کیتی جائی رہی ہے۔ عوام آخنی ہے کہ اساں کنکاں نی کٹائی کرنی ہے مشیناں نال، اور سستیاں مشیناں نال وی کرنی ہے، مہنگیاں مشیناں نال کرنی ہے۔ تاں اے اتھا مشین آئی ہے، بڑی کامیاب مشین ہے، بڑی تیزی نال کم کرنی ہے اور ایک لیول وچ بالکل اے کنک نی کٹائی کرنی ہے۔ اے دیکھی کنو ہے کہ اس اتھا کنکاں نی کسا کٹائی کیتی ہے، تے باقی جتھا کنک لمی پئی ہوئی سی، اتھا تے ظاہر ہے اس اچا تے کپنا ہی ہے، کیونکہ اس جگہ سوں کنک اے لیٹی ہوئی ہے۔ اتھا ماڑے ہلے پانی کھلنا رہیا بارشاں نا، جس نی وجہ سے اتھا کنک اے لیٹی ہوئی سی ہے۔ باقی جتھا کنک کھلتی ہوئی ہے، اتھا اے مشین بہت ہی پیاری کٹائی کرنی ہے، بالکل ایک سترے وچ کنک نی کٹائی کرنی ہے۔ باقی اگے اساں کی مختلف گراواں وچ کنکاں نی کٹائی چیک کرائی سی، تاں اج اساں موجود ہاں رائے پور نے ایریا وچ۔ اتھا وی کنکاں پکی گیاں اور اتھا وی کنکاں نی کٹائی مشیناں نال ہوئی رہی ہے۔ اس واری ڈڈیال نے سارے گراواں وچ، چاہے او خادم آباد ہے، چاہے انکڑ ہے، چاہے چھترو ہے، چاہے بٹلی ہے، چاہے سیاکھ ہے، چاہے پوٹھا ہے، چاہے سملوٹھا ہے، چاہے تھنپال ہے، ساریاں وچ ہی کنک نی کٹائی مشین نال کیتی جائی رہی ہے۔ اور رائے پور نے گاؤں چ وی کنکاں نی کٹائی مشین نال کیتی جائی رہی ہے۔ اور مشین وی کوئی نارمل نہیں استعمال کیتی جائی رہی ہے، بہت ہی مہنگی مشین نال اتھا کنکاں نی کٹائی ہوئی رہی ہے۔ اور مشین وی ماشاءاللہ بہت ہی پیاری کنکاں نی کٹائی کری رہی ہے۔ خان صاحب وی پاروں چڑھے، راہ آئے، او وی تکنے سا اے کنکاں نی کٹائی کس طرح ہونی ہے۔ واہ خان صاحب، اللہ کا شکر، کدھر آیا ہے؟ یہ کنک تمہارا ہے؟ مامے کا ہے؟ اس کا مطلب ہے ماما دانے دے گا۔ ماما تو ماشاءاللہ دانے دے۔ اور؟ کتنے دیتا ہے ماما دانے؟ ماما دانا اپنا بھی لے رہا ہے، مارکا کر دیتے ہیں، کچھ اپنا ہوتا ہے۔ تساں وی راہنے ہو اپنی کونی؟ جی؟ تساں وی اپنی کنک راہنے ہو کونی؟ راہی ہے نا۔ کتنی؟ ہے کوئی 10، 15 کلے۔ تساں تھوڑی راہنے ہو، باقی نا زیادہ راہی ہے، کیا وجہ؟ مقابلہ کونی کرنے ہو آپس وچ؟ نہیں، نہیں، آپس وچ مقابلہ نہیں کرنا۔ ہاں۔ بس تو چپ ہونا ہے یار۔ ملی تے کھانے ہو؟ ملی تے کھانے۔ ہاں، اے گل ہوئی ہے نا، ملی تے کھانے ہو جی۔ ذرا ملی تے کھاؤ، برکت ہونی ہے۔ آپس وچ پیسہ دا لوگ کھائی جاسن ہے۔ یار، یہ مالا والے کولا تو بڑا تنگ کیا ہے۔ یہ کوئی یار، کوئی انہاں نے کوئی حل کرو یار۔ چلو، زکوٰۃ نکل رہا ہے۔ زکوٰۃ تو مال پر نہیں نکلنا، مال زکوٰۃ تو غریباں پر ہونا۔ کافی زیادہ ڈنگر بھی کھلے جی، منجھاں، گائیاں، بکریاں۔ چلو، ایک ایک باڑی توڑی تو انہیں کی دیا۔ آنے پرندے ڈنگر کھائی جانا اور زکوٰۃ ہوئی جانی ہے۔ یار، پرندے تو الگ بات ہے۔ مال جڑے ہوتے ہیں کہ نا، مال کھولے ہوئے نا، وہ کھانے نہیں جانے، سارا برباد کر۔ برباد تو کرنے ہیں نا۔ ہن او 8، 10 ڈنگر آئے ہوئے، ادھر بکریاں کھلیاں وا۔ کم سے کم 150 مال کھلے ہوئے۔ ادھے تے ڈنگر تساں نے ہوسن نا؟ نہیں، ہمارا بدھا ہوا ہے مال۔ او بکریاں کس نیاں آئیاں؟ وہ بکری تو ان کے وہ نال مڑے، وہ پر تک ہے، نال مڑے ہے۔ ہاں۔ دانا کچا ہے پکا؟ دانا پکا ہے۔ کیاں کہ ڈیم وچ اساں تکیا۔ دانا ٹھیک ہے یہ۔ کنکاں نیلیاں کٹھیاں جائی رہیاں۔ خراب ہوا ہے، چلو، بارشاں نی وجہ سے۔ بارش اج پھر موسم بننا پیا، اللہ بہتری کرے۔ اللہ خیر کرے۔ بہتری ایسی ہے۔ انشاءاللہ۔ تے کتنیاں کنکاں رہ گیاں ڈیمے وچ، کوئی نیڑا لگیاں کونی؟ نیڑے انشاءاللہ، بس 10، 10 بیگھے، 5، 5 بیگھے پاڑے رہے۔ جنوں گھٹ رہی ہے۔ گھٹ ہے یار، جنوں علاقہ سارا بیلا پڑا ہوا۔ ہاں، یہ مالا نا خراب کری گیا۔ مال خراب کری گیا، باقی کیا کنکاں گھٹ سن۔ او اے دخت کری رڑیاں، اور سوئی قبرستان نظر آئی رہیا سی، اتھا تک کنکاں رڑیاں۔ تے باقی اے گیا سارا ڈیم ہی، اور ڈیم ہی بڑی تیزی نال اپر چڑھی رہیا۔ تے کسان وی کٹی کٹائی رہے کہ ڈیم چڑھنے سے پہلے اساں کنکاں نی کٹائی کری، اور موسم ہی اج خراب ہونا پیا۔ اللہ پاک سے دعا ہے کہ ساریاں کنکاں سمیٹی جان۔ تاں اس تو بعد اے بارش ہویا۔ مشین نے اچھنے نال بہت ہی زیادہ فائدہ ہوئی گیا کہ گھنٹیاں نا کم منٹاں وچ ہوئی جانا اور منٹاں نا کم سیکنڈاں وچ ہوئی جانا۔ اے پاپے ہوراں مسے مسے ٹوٹا شروع کیتا سی تاں دستی انہاں اے ٹوٹا مکائی اڑیا۔ منٹ لگے صرف 3 تاں ٹوٹا مکی جلیا۔ تاں باقی اگر اتھے اے کٹائی کیتی جانی سی ہتھ نال تاں اتھے ٹائم لگی جایا زیادہ۔ اور گڈیاں وی تساں تکو ماشاءاللہ بہت ہی پیاریاں بنی رہیاں اور بالکل اک لیناں وچ اے گڈیاں سٹی رہیاں۔ ماشاءاللہ ویکھو نا کسا اسے ترتیب نال اے گڈیاں سٹیاں ہویاں اور کنک نی کٹائی وی بالکل اک لیول چ اور اک ترتیب نال ہوئی رہی ہے۔ کوئی پٹھی سدھی کنک نی کٹائی نہیں ہوئی رہی ہے اور اس مشین نال کنک برباد کو نہیں ہونی ہے، کنک بہت ہی زیادہ سیو ہونی ہے۔ جس نا اندازہ تساں اپنی اکھاں نال کری سکنے ہو۔ سائیڈاں نال اے کٹائی بالکل صحیح کرنی ہے۔ اس واسطے اے ہے کہ نکی مشین لانی پینی ہے پہلوں، ڈگی مشین لانی پینی ہے، اس وقت کٹائی ہونی ہے، پھر اس تو بعد بڑی مشیناں نال اس نال کٹائی کیتی جانی ہے۔ اور اے مشین گڈی اس طرح بننی ہے نا کہ گڈی بالکل نہیں کھلنی ہے، بہت ہی ٹائٹ گڈی بننی ہے۔ اسی تساں جسا مرضی ہے چاہو ہے، پٹاکو ہے، اے گڈی نہیں کھلنی ہے۔ گنڈاں بڑیاں ٹائٹ مارنی ہے۔ اے توڑو توڑ تساں ویکھو نا، اے اس مشیناں گڈیاں بدھیاں ہویاں۔ اکثر کہ کوئی گڈی اتھا کھلی ہوئی نظر نہیں اچھن گی۔ اکثر ہور جتھا انہاں چاہو نا، گڈیاں کھلی جانیاں۔ اتھا پویں تساں پٹھیاں چاہو، پویں سدھیاں چاہو، اے گڈیاں نہیں کھلنیاں آئیاں۔ مشین اس ٹوٹے چ کنک مکائی تا آئی گیا اگلے ٹوٹے وچ۔ اس ٹوٹے وچ پہلوں کوئی مشین کون لگی سی ہے۔ اس وچ ہن مشین اے تازی تازی لگی ہے، سائیڈاں نال اے کنک چھوڑی رہی ہے، کیونکہ اس نی اے سائیڈ کافی زیادہ دور ہے۔ اس طرح دوہرا پھیرا لاسن ہے، او وی پٹھیاں، تاں پھر جے تاں اس نے وچ کٹائی ہوسی ہے۔ اے مشین کنکاں نی کٹائی بہت ہی پیاری کرنی ہے۔ اور اس ٹوٹے سے پتہ چلی رہیا کہ واقعی کنک نیلی ہے جی۔ اتھا کٹائی کنکاں نی نیلی کیتی جائی رہی ہے مالا ڈنگراں نی وجہ سوں، کیونکہ مال ڈنگر کنک کافی زیادہ ہے برباد کرنا ہے۔ اے تساں نشان جو نظر آئی رہے اتھا، اے لیناں جیہڑیاں تساں نظر آئی رہیاں، اے مال ڈنگر اتھوں وچوں لنگھی جانا رہیا، جس نی وجہ سے اے کنک ساری لیٹی ہے، بھجی ہے، تباہ ہوئی ہے۔ اگر مال ڈنگر نہ کھلنا سی ہے، کہ ہفتہ 10 دیہاڑیاں بعد جائی تاں اے کپن ہویا، کیونکہ اے کنک جے دیہاڑے لونی ہے، اسی ٹائم وچ چاہیے 2 سوں 3 دیہاڑے، پھر جائی تاں اے کنک پکے۔ پر مال ڈنگر کھلنے نی وجہ سے اے کنک ایڈوانس کٹی جائی رہی ہے، پہلوں کٹی جائی رہی ہے۔ اے تاں تساں مالا ڈنگراں نے ساتھ نظر آئی رہیا ہوسی کہ راستہ لگا توڑو توڑ او اپنے سرے تک۔ تاں اے تاں ہن تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ واقعی اتھا مال ڈنگر ہی آئے۔ اے جی بھجی ہے کنک، اے مالا ڈنگرا ہی بھجی ہے۔ کنک ویکھو تساں، ساری نیلی ہے۔ ڈیم نے ایریا چ نیلیاں کنکاں نی کٹائی ہوئی رہی ہے، مال ڈنگر کھلنے نی وجہ سوں۔ اے راستہ تساں ویکھی رہے ہوسو کہ اتھوں مال ڈنگر گیا، اس ساری کنک اتھا تباہ کری ہوئی ہے، جس نی وجہ سوں لوک مشیناں کنی تے آئی گئے کھیتاں وچ۔ او کنکاں نی کری رہے کٹائی۔ اے جا راستہ لگا ہوا ہے، سو اتھا نہ سمجھے کہ اتھا ٹریکٹر پھریا۔ اتھا پھرے مال ڈنگر جیہڑے اتھا کنک تباہ کری گئے۔ اس نے اثرات تساں اے دا پاس کری سکنے کہ واقعی اتھا مال ڈنگر پھریا آ۔ اگر ٹریکٹر پھرنا سی یا کوئی گڈی پھرنی سی تو اس نا ظاہر ہے ڈبل نشان ہویا۔ اتھا ہے کہ تساں کی نظر آئی رہیا توڑو توڑ سنگل نشان ہے اور اے دا پا بھی ہوئی ہے اور پتہ چلی رہیا کہ واقعی اتھا مال ڈنگر پھریا، کوئی بندہ نہیں پھریا۔ اور اتھا نیلیاں کنکاں نی کٹائی کیتی جائی رہی ہے۔ اے ویکھی کنو، سٹے تساں کی بالکل ساوے کچو چ نظر آئی رہے ہوسن۔ سو اے کنک نیلی ہے، پکی نہیں ہے اجے۔ اور اے کنکاں نی جیہڑی کٹائی ہوئی رہی نا، او مالا ڈنگراں نی وجہ سی ہوئی رہی ہے، کیاں کہ اجے اے کنکاں ہفتہ لونیاں سن۔ اے کنکاں ہفتے بعد جائی تاں پکن وار۔ اے بنی بارش کٹائی ہوئی رہی ہے کنک نی، اس نے وچ ہی نیلی کنکاں نی کٹائی ہوئی رہی ہے۔ اساں اگے کافی زیادہ چیک کیتا ہے، مال ڈنگر آیا ڈیم نے ایریا وچ، او مال ڈنگر اچھنا، پھر اتھا پھرنا کنکاں وچ اور کنکاں نی مارنا ہے تباہی۔ گندم کی کٹائی ہو رہی ہے؟ جی، جی، ہو گیا۔ کتنی ہو گئی ہے، کتنی رہ گئی ہے؟ بس تقریباً 10، 15 بیگھے رہی گئے، باقی ختم ہے۔ جون سال تے سیزن کوئی نہیں سی۔ تا بھائی اوپر میرے والا کنک ڈیم والا تو جون سال سارا ختم ہو گیا، پانی کوئی نہیں گیا سی۔ تا ہن دیکھے نا پانی نا کنکے دا بھی پہنچنے نے، تا بس لوکاں کپی ہے، شروع کی ہے نا۔ تا بس 2 دن ہور ہے، بس ختم ہو گیا۔ مشیناں جون سال سارا نہیں آندی ہے، تو وہ سیزن کنک کوئی نہیں رڑی گیا۔ بس یہ تھوڑا تھوڑا یہ کپی تو بس 2 دن شروع کی۔ کیا وجہ جنوں کنک ماری ہے؟ ماڑی بارشاں لیٹ ہو گیا۔ بارشاں نہیں ہوئیاں؟ بارشیں ہو یا تساں خدمت نہیں کیتی ہے اس نے؟ نہ، نہ، خدمت تو تقریباً اس طرح خدمت کرنا، قربانی نہ لے لی، کس طرح خدمت کرنا، کنکے نو بھی جا کرنا، لیکن بارش لیٹ ہو گئی۔ نہیں، تساں پچھلی واری آخیا سی کہ سارے جیہڑے لوک ہیں نا، او کنکاں نی خدمت نہیں کرنے، اس وجہ سے انہاں نی کنکاں اچھیاں نہیں ہونیاں۔ جون سال اس طرح مارو نا فون تو پھر تکی پتہ چل جاتا کہ میں نے خدمت کی طرح ہوتا ہے، جیہڑی یہ کنک ہوتے تے کی ہے۔ سر، کنکاں نی جنوں خدمت نہیں کیتی ہے۔ خدمت بہت زبردست خدمت کیتی نا، اس طرح تکو نا کت تک۔ اے تکو نا گھاہ۔ ادھر تکو نا، اس کو اور کتنا خدمت کرنا۔ کوئی سپرے نہیں تساں کرائی ہے جنوں؟ سپرے سب، اے قبل تو نہیں ہے، قبل تو بعد، سپرے تو بعد جمی گیا۔ اے چھانٹا رائی سے، کس طرح رائی سے؟ چھانٹا رائی ہے، چکڑا وچ ماری ہے۔ وہ آلا والا جیہڑی ہے نا، اس وچ بالکل کوئی چیز نہیں ہے، صاف ستھرا ہے۔ تو جنوں ڈیم لیٹ لتھا، جس کی وجہ سے کنکاں گھٹیاں؟ بالکل، بالکل، کنکاں اس وجہ لیٹ ہوئی گیا۔ کوئی بیچنے شیچنے کی ہے یا اپنا ہی گزارا ہوسی ہے؟ بیچنے واسطے، اپنے واسطے کتنا ہوتا ہے؟ 100، 150 رکھو بس، بھی نہ تھا، خرچہ نہ ہو بہت۔ تو اس ویلے عوام کی لٹی رہے ہو یا اپنے ہی کری رہے ہو؟ نہ، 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 پیار محبت سے سودا ہو جانا۔ ہاں۔ لٹنے والا بات کوئی نہیں۔ لٹنے والا لوڑ کوئی نہیں؟ نہ، نہ، کوئی نہیں۔ آپ ہی آئی جانے۔ ہاں، وہ آپ آئی جانا، جانا۔ چھری رکھوانے واسطے۔ سودا کری نہ، چھری نہیں رکھنا۔ اس وجہ سے وہ بھی ساڈا بھرا ہے نا، غریب ہے نا، نکے نکے بچے ہوسی نا، تاں انہاں واسطے دانے شانے کرنے نا، دعا تے دیسی نا، تھوڑا ریٹ زیادہ دینا نا، تاں دعا تے دینا۔ باقی کنک گان کی ہے؟ باقی کنک گان کی ہے؟ باقی گان۔ سارے پار دت پوترے دا بھرا بڑے آئے ہوئے۔ اے میلہ تکنے سا ہے یا؟ میلہ تکنے سا، کٹر نہ وانجے نا، ویلا کر کے نا، اس نا کٹائی چا کرنا سی۔ اچھا، کٹر آندا تاں اے نہ کٹر ہے؟ ہاں، ساڈا ہے، ساڈا یہ خالی ہن یہ چیک کرنا پسند کرنا، ہن انہاں پاس کیتی آنا، واقعی کوئی کٹر آندی ہے۔ اچھا۔ کٹائی تکو نا، کٹائی کی پھر صاف کرنا، تاکہ او نواں کٹر گھنسن ہے؟ نواں، نواں، بالکل، نواں۔ دعا شعا خواسن پھر۔ ہن تاں اگلا سیزن ہی ہے۔ سیزن بس، کنک کپے نے پھر میں تو کہ پوالی ورسا روٹی مٹائی سب کچھ۔ تو باقی میں تکیا کنکاں کوئی ڈیم وچ نیلیاں کٹھیاں جیڑیاں، کیا وجہ؟ نیلیاں بس لوگ تاولا پی جانا، مال تکو نا، مال لوگ چھوڑ دیا نا۔ اے مال تو سنے نا؟ مال ساڈا نہیں، یہ اوپر تقریباً سملوٹھا نا، موڑے نا، چمیارے نا، ہر سائیڈ مال ادھر آشن نا، ڈیمے پر جانا نا، تو اس پاس کنک وچ سیدھا اوپر آ جانا، کنک۔ اے تو گھوڑے نا سارے۔ گھوڑے بھی ہے، منجھ بھی ہے، گائی بھی ہے، بکری بھی ہے، سب کچھ۔ کھان دیونے، موجاں کرن دیونے۔ بھی منع نہیں کرنا، کیڑا پاسے جانا جاسی۔ ہاں، انہاں تک ہی جانا ہے۔ ہاں، بالکل۔ اچھا، تکی رہے ہیں جی، اجے کافی زیادہ کنکاں رہنیاں ڈیم نے ایریے چ۔ باقی اپر تے گراواں چ تے کنک ہوئی گئی ہے۔ ڈیم نے ایریے رہ گیا، تے اے ماڑے لئی ہفتہ لگی جاسی ہے۔ کیا آخنے ہو خان صاحب؟ ہفتہ بالکل لگی جانا ہفتہ۔ اور اس وجہ سے کچے زیادہ وچ۔ تے دانے نا ریٹ کیا نکلتا تے پویا نا؟ دانے نا ریٹ تو کوئی نہیں نکلیا اج بھی۔ تے وہ نا ریٹ تقریباً یہ 80، 70، 89، 60 اس طرح تڑ بیسا۔ تڑ بیسو ہے؟ ہاں۔ تڑے کتنا کونا؟ تاں بس جنوں سال سارا بو نا دانے کٹ ہے نا، بارشوں ہوئی۔ جنوں پو تو دانے پھر ذرا مہنگے ہوسن۔ بہت تھوڑا مہنگا دانا ہے۔ کیونکہ جنوں کنک گھٹ ہوئی ہے، ڈیم نے ایریا بہت ہی گھٹ کنک رہی ہے۔ ڈیم لیتا سی ہے لیٹ، جس کی وجہ سے کنک اتھا گھٹ ہوئی ہے۔ اس چوٹے اساں چیک کری رہے ہیں، کنک پیاری لگی ہوئی ہے اور اتھا کٹائی بھی ماشاءاللہ پیاری ہوسی ہے۔ اے دیکھو نا، کسا کٹائی کری رہی ہے مشین۔ اے مشین اتھا سارے علاقے کامیاب ہے، باقی دوسریاں مشیناں جڑیاں او ایڈیاں کامیاب نہیں جسا اے مشین کامیاب ہے۔ اج تک 15 سو 20 ڈنگر لگے کنکاں وچ اور لوکاں نی کنکاں کری رہے تباہ، جس نی وجہ سے منگلا ڈیم نے ایریا چ کچیاں کنکاں نی کٹائی ہوئی رہی ہے۔ لوک ایویں کچیاں کنکاں نی کٹائی نہیں کری رہے، او صحیح کنکاں نی کٹائی کری رہے۔ اور اتھا کنکاں نی کٹائی ایک مشین آلی وی نہیں ہوئی رہی ہے، پانچ سو چھ مشیناں اتھا لگیاں وا، کنکاں نی کٹائی کری رہی آئیاں۔ ایک دکھ لگی ہوئی ہے، ایک او دکھ لگی ہوئی ہے، ایک او اپر لگی ہوئی ہے، دو دکھ پار لگیاں ہوئیاں اور کنکاں نی کٹائی اتھا ہوئی رہی ہے۔ ایک واری تساں کنکاں نی کٹائی چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی پیاری کٹائی ہوئی ہے کنکاں نی، اور بالکل ایک لیول چ ہوئی ہے۔ بارش ذرا کوئی بٹا کون سی ہے، جس نی وجہ سے اس نے وچ کٹائی بہت ہی پیاری ہوئی ہے اور اس نے وچ کوئی گھاہ کونی ہے، کوئی نیلا کونی ہے۔ پھر ظاہر ہے مشین کٹائی تاں سوہنی کرسی ہے۔ اس بارش سے ایک بٹا بھی نہیں نظر اچھن گیا۔ اور گڈیاں بھی ماشاءاللہ تساں تکو ہے، بہت ہی پیاریاں ہیں۔ اور اس کنک نا قد بھی ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ مالا ڈنگراں نے ڈرا نی وجہ سے عوام کی کنکاں نی اتنی تاولی ہے کہ او کنکاں نی کٹائی دو مشیناں لائی تے کری رہے۔ اگر مال ڈنگر اس ٹوٹے چ آئی گئے، انہاں باڑیاں چ آئی گئے، کنک کری جاسن تباہ۔ سو بہتر ہے ٹیماں نال انہاں کی مکائی رو تے جان چھڑاؤ ہے۔ اگر مال ڈنگر انہاں ٹوٹیاں پھری گیا تاں پھر کون تیلے چننا رہسی ہے۔ سارے گھوڑے بھی کھلے گئے، ڈنگر، منجھ، بکری سب۔ اے کنکاں کلتی ہے تو سارا تباہی پٹی ہے کنکے نی۔ تے کنکاں اساں تکی رہے، نیلیاں تساں کٹائی کٹی رہے ہو۔ نیلیاں تے مالے نی وجہ تو کٹنے پے، یہ گورنمنٹ کوئی اس نا حل نہیں کرنے پے کہ تھوڑا صبر کرنا، کٹائی ہوئی جان تے پھر چلو کھولن تے پھر کھولی کنن۔ گورنمنٹ اس نا کیا کرسی ہے؟ یار گورنمنٹ کری سکنی، جو کچھ کرے تے او کری سکنی۔ ہاں، گورنمنٹ اتھا اچھی تکسی نا، کسے ڈنگر کھلے ہوئے۔ پھاٹک بنی جائے نا، اک دو نا مال ڈکن جائے نا، پھر نہیں کوئی بھی نہیں چھوڑنا۔ تو باقی ساڑی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے ساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔